سلام علیک دوستا، جان شما جور؟ باین که امروز پاغونده کریک نی دیگه. دوستا، امروز که استه مو امده ده یک جای امده که خیلی مو دیگه زوزل اینجی دیگه. یک جای هست که مردم ها خنجقه موترای چارپایه خو میه، مو خو نداره دیگه، غریب آدموی. اینجی خیلی خوب جای هست، هیچ کس نیسته. یعنی تو دور درازه دیگه. بشته دیگه، یعنی ما گرد برد شما رو نشو بدی دیگه امروز. ای ویدیو، ای جای که استه ده کوینزلند استرالیا است، ده 3 ساعت راه ده بریزبین، نزدیک نوسا هد. نام ازی جای که استه رینبو بیچه و خوب جای است. امیتو خوب امزی خاک ماک، اینزی رقم خاک زیاده دیگه، امیتو نرم نرم خاکه خیلی زیاد است اینجی. حالا دیگه مو هم دمی سربله دیگه غدر قلقشک زده دیگه. این ویدیو دیگه میالم با خود ما. خو دیگه از ما هم خو زد دیگه، این سنگای سیاه دیگه کالا مالا رو زد، بخی خراب کرد. خیر دیگه، خانه میگو برو ما را بیم چپ منه چی میم گوش موش بسته خاک رفته دیگه. علیگو بسم نگید که ما شما رو نشون نمیدیم. امیتو خوب جای هست نه؟ همی سای کن، آو ره سای کن، امیتو خلوتی مست اینجی نه، ولی اگه یک نفر دیدش، یگان بیکار است کنجی را گشته رهی است دیگه. مثلا همی دیگه از این کس موتر، لین موتر خوش می‌بینی نه؟ این موترای چارپایه خو مره از این چی مو بر پیش دیگه، لب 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 مور دیگه، لب لب بیچ دیگه، اون پیش مور دیگه. ده گرد بعد من گرد گرد مور دیگه. خدا چه خسرای است دیگه. باز ما کسی نالی چابکتر شما رو برم شاخ امزی درخت که بال شنی دیگه. اینه باز یادم بمونه که ما شاخ درختم ده یادای جاخوری بری نه، ما دم یک امزی شاخ درخت برم. بخی سر آدم چرخ بخوره کردم، همیتو بله ازی درخت رفتم ما. خب باز بریم دمی لبی آو اونجا. دوستا، ما گفتم اینجا یک یادگاری بمونه، همزی سربله برم یک قلقشک دیم با شما موش کنین. والا خودشم که میگنین ما فقط که تازه از آسیا خلاص شدم. خب ما بال مشم برم یک قلقشک میزم، مزه بزی دنیا را بوده. دوستا، زوری ازی نفرا که اینجی میه، انجغه موتر چارپایه میه، همو تو بله بیچ، همو تو موره دیگه. معلوم نیست ده کجا موره، ولی دیگه ما خود در نظر از ما بیکاره یا دیگه همو تو بیکاری دیگه، موتر تیل خلاص دره اینجا بله رودی سیه حساب زده رشته، از بیکاری ده بله بیچ آلی موترای چارپایه میره یا. او دیگه تا که ما جوان بودم او کارا ر نکدم، حال دیگه وقت از ما تیر شده دیگه. خو شما هم خو دیدین، مو قلقشک زدی و موتر را موش کردین. ای اگه موتر چارپایه دارین شما باین اینجی، همی تو بورین سر شو دیگه. بس خدا خود کجا مره دیگه. خب بریم حال. حالا هم کسته روز تا میشه دیگه، امو تو دیگه سایه بیگاه میه درس. ما هم دیگه قرقره بخیر خانه بوری. بازم ما بشت یک تایم لپس می‌گیرم. خدا سنسه ر توخ کنه اینجی، باز سنسه موری دیگه. بازم دیگه اره خدا کنه که باید اینجی خیلی خلوتی دیگه، لگه یک، دو، سه، چهار نفر ما اوشون منه بیچ، هیچ کس نیست. خیلی خلوتی. اگه ماین اینجی باین، خوب کمی دور است. ما خبرم زوری از مو افغانی ها کس، کل مو کس نزدیکای شهر است ماشاءالله. ولی دیگه اگه آمدین باین چکر مکر اینجا باین، خوب است، خلوتیه، بیغمیه. قد موتر خو باین، موتر چارپایه دارین. بازم دیگه ره بشت ما می تایم لپس می‌گیرم برای شما، توخ کنه که می روز چیز خم تا میشه، توخ که معلوم بشه. او راسته بشت شاید خوب معلوم شه. خب بشت کمک راه دیگه پیشتر بوری دیگه چیز خلاص. خب مو سنسه ر موری گو جای دیگه توخ منی، باز شما را مو بری دیگه، بوری.